الحمد لله. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. وما لأحد عنده من نعمة تجزى إلا ابتغاء وجه ربه الأعلى ولسوف يرضى. وقال النبي صلى الله عليه وسلم: لو كنت متخذا خليلا لاتخذت أبا بكر خليلا. نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. اے عاشقان حسن جمال محمدی، صلوا عليه وآله. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدریں سامعین، اللہ ءِ لک لک فضل و کرم و اللہ ءِ وتی احسان انت کہ اللہ جل جلالہ عم نوالہ ءَ مارا و شمارا اے جمعہ ءِ بابرکتیں روچا وتی مسجد ءَ آورت و جمع فرمائینت۔ دعا بکنت کہ رب کائنات ہر وہد ءَ مارا شمارا دین اسلام ءِ فہمگ و سمجھگ ءِ توفیق نصیب بفرمائینت۔ عزیزان گرامی، مروچی ما حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ ءِ متعلقہ مختصر یک بیانی، چند گزارشات عرض کنگ لوٹی۔ آ ایشی کہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ اسلام ءِ اولی خلیفہ انت۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ وہدے کہ مشرکین مکہ ءِ درمیان ءَ سمجھو کہ دشمنانی نرغہ ءِ توکا لات و عزا و منات ءِ پجاریانی دیما کلمہ حق بلند کو، فرمائینت: قولوا یا ایھا الناس لا الہ الا اللہ تفلحون۔ یقین بکن، اے آسانیں گپے نئی۔ مروچی من و تو لا الہ الا اللہ پہ مزہ سرا گوشاں، او منا و ترا کسی ہچ گوشت نہ کن، الٹا بلکہ منا و ترا دوست داراں کسی کہ من تو اے کلمہ آئی دیما بواناں۔ لیکن وہدے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم مشرکین مکہ دیما اے کلمہ را وانت، تو چی سمجھگا ئے کہ نبی سر چی گوست؟ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ سرا مصیبتانی کوہ کپتت۔ آپ صلی اللہ علیہ وسلم ءِ جند ءِ لوگ ءِ مردم واجہ ءِ دشمن بوتنت۔ جند ءِ ناکو ابو لہب اعلان کو، تبا لک یا محمد، الہذا جمعتنا، العیاذ باللہ۔ محمد تئی دست بپرشاتا، العیاذ باللہ، ہمے واسطہ تو مارا ادا جمع کت کہ مارا مئے بتانی خلاف، لات و عزا و منات ءِ خلاف مارا کنے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ گپ ءِ گوشداروک نیست ات۔ حضرت ابوبکر صدیق اولی بالغی مردین آدم انت کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ سر ایمان آورت۔ ورنہ گونڈوانی توکا حضرت علی ایمان آورتگ ات، جنین آدمانی توکا بی بی خدیجہ، غلامانی توکا زید بن حارث، بلے من بالغی مردین آدمانی گپاں۔ تو اندازہ بجن کہ حضرت ابوبکر صدیق ءِ سرا گڑا چی گوست؟ نبی ءِ بلائیں شان یا خاندان اور پت و پیروکی لحاظا خیر خاندان یقین ہے، بلے پدا بھی نبی ءِ وتی الگ شان یا چیا کہ مکہ ءِ سر مستر پدا نبی ءِ جند ءِ پیروک و ناکو اتاں۔ وقتی کہ نبی آرا تکلیف دیگ بو، گڑا ابوبکر آرا چون تکلیف دیگ نبی؟ تو حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ آرا بے انتہا تکلیف دیگ بو۔ واجہ اگر تو مودان چو دست پر کو تی درد کا، امیچو یعنی کہ سر مبارک زخمی کنگ بوت، بے انتہا بیہوش بوت۔ وقتی کہ برگ بوت لوگا ہوشات، اولی سر واجہ جستی کت۔ گڑا مردماں گوشت کہ تو انچو لٹ وارتگ و انچو زخمی ئے، تو موتا چی بچتگ ئے، تو انگا آئی ناما گرے؟ گوشی، جب تک کہ ما آئی ناما مگری، مارا مگندی، منا چین سکون نے، منا علاج مکنے، منا ڈاکٹری و طبیبی مکنے، منا واجہ کر بے برے۔ تو حضرت ابوبکر نام عبداللہ انت۔ لیکن کس نزان کہ عبداللہ، باز کم مردم زان۔ ابو بکر آئی لقب کنیت انت۔ اور وقتا عتیق اش گوشتا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم معراج ءَ چہ کہ واپس ات، مخلوق بھروسہ نہ کنگا واجہ گپانی سرا۔ اولی مردم ابو بکر کہ بھروسہ کو، واجہ فرمائے تی نام صدیق انت۔ صدیقی لقب ملت۔ والد صاحب نام عثمان انت، مشہور ابو قحافہ۔ مات نام سلمہ، مشہور ابو الخیر۔ تو حضرت ابو بکر نام عبداللہ بن عثمان بن عامر بن عمر بن کعب بن سعد بن تمیم بن مرہ بن کعب بن لوی۔ اور نبی کریم صلی اللہ علیہ وسلم بھی آخری پدا مرہ یک جاگہ بنت۔ محمد بن عبداللہ بن عبد المطلب بن ہاشم بن قصی بن کلاب بن مرہ، واجہ پدا ہمود یک جاگہ با پیروک پدا ملا۔ اور مات ام الخیر بنت صخر بن عامر بن کعب بن سعید بن تمیم بن مرہ، پدا آخری پدا مرہ رو سرو بیت۔ یعنی خاندان قریشی یکی خاندان انت۔ حضرت ابوبکر مات ابو الخیر 39 یا کہ 41 دوئیں استاں کہ ہمیں درمیان مسلمان بوت۔ یعنی 31 مردم، 39 مردم توکا یا کہ 41، یعنی شروع شروع مسلمانانی توکا، شروع شروع جو مسلمانانی لسٹ ہیں ہمائی توکا شامل انت۔ یعنی 50 مردماں چی جہل انت۔ حضرت ابوبکر والد صاحب فتح مکہ چی بعد وقتی کہ شتا مکہ فتح بو نو ہمودا نبی کریم صلی اللہ علیہ وسلم دیما وتی پتارا آورتی، والد صاحب آرا پیرا کماشت۔ حتیٰ کہ حضرت ابوبکر وفاتی چی بعد وفات کنت، ہمینچو اللہ پاک عمری دات۔ نو گڑا ہمودا نبی کریم صلی اللہ علیہ وسلم نصیحت کو تو حضرت ابوبکری پتا بھی اسلام قبول کت۔ یعنی حضرت ابوبکر ہما ہستی انت کہ پت و مات مسلمان، جند مسلمان، چک مسلمان، حتیٰ کہ نماسگ تک، یعنی کہ صحابی مسلمان، چو پوری نسل مسلمان چلے گئے، بلے صحابی، پت بھی صحابی، جند صحابی، مات صحابی، چک صحابی، نماسگ صحابی، درست صحابی انت۔ یعنی ای وڑیں شانداریت۔ تو حضرت ابوبکر باز کوشش کت، تبلیغ کت، بے رحمیہ جنگ بوت، لیکن آئی دستا اسلام قبول کو حضرت عثمان بن عفان، اسلام قبول کو زبیر بن عوام، اسلام قبول کو عبدالرحمن بن عوف، اسلام قبول کو سعد بن ابی وقاص، طلحہ بن عبید اللہ، عثمان بن مظعون، حضرت ابو عبیدہ، ابو سلمہ، خالد بن سعید، بلائیں بلائیں شخصیت، یعنی کہ آ اسلام قبول کو۔ حتیٰ کہ عشرہ مبشرہ توکا شش انچیں مردمان جو حضرت ابوبکر دستا آ اسلام قبول کتا کہ آنی جنت بشارت نبی کریم صلی اللہ علیہ وسلم دات۔ تو حضرت ابوبکر ءَ را ہمچو تنگ کنگ بوت۔ آخری ءَ واجہ کرا اجازت کہ واجہ من اجازت بدے، من چر تو جدائی اختیار کی، رئی ملک شام ءَ، ملک حبش ءَ، من ہجرت کی کہ ایشاں منا بے انتہا پونزا رسیتا۔ واجہ فرمایا ابوبکر تو برو۔ واجہ ہم لوٹت کہ کمو کہ بلی سکون بی ابوبکر، سک باز ابوبکر ءَ را بے رحمی ءَ جنگ بوگا ات۔ جہاد بھی فرض نیا، مسلمان بھی کمزور ات۔ اللہ حکم دا ہجرت بکنت۔ ہجرت بکنت، ملکا منندت، ہجرت بکنت، ہجرت شمئے سرا فرض انت۔ تو وقتی کہ حضرت ابوبکر ہجرت واسطہ درت، برک الغماد نامی جاگہ یک سر بو، گڑا اودا ابن دغنہ رئیس قاہرہ ملاقات بوت، رئیس قارہ ملاقات بوت۔ تو کجا روگا ئے؟ گوشی ما قوم منا پریشان کتا، لہذا من روگا حبشہ۔ گوشی بیا من تی ذمہ زوری، مکہ باثری مردمی ات، من تی ذمہ زوری، مرو۔ آتک مکہ مردمانا گوشتی خبردار، ابوبکر وڑی مردمی کہ مہمان نوازی، غریب پروری، مسکین پروری، ای ہر جاگہ گوننگو تعاونی مردمی، مردمانی مرگ و زندہ ہمراہداری کنت، چونیں نرم دلیں شریں مردمی، ای وڑی مردمان شوتی ملکا چی کشت۔ لہذا منی پناہ توکا ہے۔ مردم گو تو واجہ پناہ داتا مارا کار نیست۔ لیکن شرط مارا است۔ میں شرط اشیں کہ ابوبکر بگو تو یعنی کہ بیت اللہ اینگو آنگو ما ترا نماز مگندا کہ مارا اعتراض ہے نماز سرا، ما نماز نہ مننا۔ گو گڑا ابن دغنہ گو تو نماز ڈنا مکن، تی لوگے توکا بکن۔ حضرت ابوبکر گو ٹھیک ہے۔ تو حضرت ابوبکر وتی چار دیواری توکا، وتی لوگے صحن توکا نماز کت، نماز توکا تلاوت کو، تلاوت توکا گریت۔ سبحان اللہ، حضرت ابوبکر نمازانی چارگا مشرکین مکہ جنین آدم و گونڈو درو جمع بوتاں۔ ایشانی دلانی توکا اسلام حقانیت آگ شروع بوت۔ ای درو شتاں ابن دغنہ کرا، بیا کہ عہدی پروشتگ و آ نماز سک وانگا ایں، میں مردم درو جمع بوگا، میں جنین آدمانا برگشت کنگ لوٹگا ایں، صابی کنگ لوٹگا ایں۔ آ برگشت آر گو صابی، صابی یعنی برگشت، مرتد۔ گڑا ہمیشی حضرت ابوبکر آرا لوٹائیں تی۔ تو چو کنگا ئے، تو پرچہ سکا قرآن وانے؟ گوشی، ما وتی لوگے دیما قرآن موانی، ما وتی لوگے دیما صحنے دیما نماز مکینو۔ گوشی، اگر تو چوش کنے گڑا منی پناہ چی تو درت کے، درت کے، درت کے۔ گوشی، من اللہ پناہ کافی انت۔ بالکل گوشی، من نلوٹی نوتی پناہ بھی۔ لیکن حضرت ابوبکر نماز وانت۔ یاد بدار کہ کافر و مشرکارا نماز سک بد کیت، سکانی سک۔ آرا نماز سرا سک کٹکائیں۔ او وتی کتاب آخری لکھی، تم تمام شد، روح نمازیاں سیاہ شد۔ منی کتاب کٹے، نمازیاں دیم سیاہ بو۔ سمجھتے نا؟ آ اچھی نا نماز سر کٹکا۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ نو ہمیشہ آئیے پناہ چی درت۔ تو بہرحال اسلام آرا روچ پر روچ ترقی بوان بوت۔ صحابہ کرام ہرچی استتاں روان بوتاں حبشہ، اینگو آنگو ہجرت کنان چیزی مدینہ۔ تو حضرت ابوبکر فیصلہ کت کہ نو ہرچی بھی ما مکہ بھی ما جاگہ نہ رہی۔ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم حضرت ابوبکر کو ملاقات کت کہ منا اشارہ چہ اللہ نیمگا ملتا، ما دیم پہ ہجرت کنگی واسطہ، بلے ما وت ہم نزانی کہ کدی روگی انت۔ حضرت ابوبکر جست کو، یا رسول اللہ، گڑا تی ہمراہ کے؟ اللہ رسول فرمائے، منی ہمراہ تو ہے۔ گریتی۔ بی بی عائشہ فرمائی، من کسان اتوں، من گندیت کہ منی ابا گریوگا ہمیں گپا چی۔ ما ہمیں روچا زانتا کہ مردم چہ گلا ہم گریت۔ چہ گلا چی بزاں من گریتی کہ من واجہ ہمراہ بھی، من ہجرت کنی، واجہ ہمراہ من بھی۔ تو بہرحال قصہ مختصر، وقت اجازت نہ دا، ببخشے کہ ما لیٹ بھی اتکو مرچی۔ تو بہرحال کہ آخر آ روچ ات کہ اللہ نیمگا چہ اجازت بو کہ باندا شمارا ہجرت کنگی انت۔ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم وتی سجیں کارانا ترتیب دات، حضرت ابوبکر ءَ شو حال دا کہ باندا مئے ہجرت ایں۔ شپا حضرت علی ءَ وتی بسترانی سرا واپینت۔ اور ہمے روچ ءِ جندا اشانی ہما پارلیمنٹ ءِ توکا اشاں یک بلائیں یعنی کہ فتوی جاری کتگا، بسمجھ کافرانی فتوی کہ بھئی بروئے محمد ءَ را العیاذ باللہ شہید کنت۔ اور شما 100 مردم بروت، تاکہ بلی پوری قوما کیرا گرنت، 100 مردمانی دست بلی رنگین بنت۔ تو اللہ پاک فرمائیت کہ تو نو درا چننچی۔ اور نبی کریم صلی اللہ علیہ وسلم حضرت علی ءَ وتی بسترانی سر واپینت اور واجہ آگ چست کت، سورہ یاسین آیتا را ونت اور واجہ اشانی سرا چو پر ریتکا۔ اور ای درسیں مردمانی چمان اللہ پاک بند کت۔ ای درسیں مردمانی دیما واجہ گوست۔ درسیں مردمانی دیما واجہ روگاں، یکے ندیست۔ فَأَغْشَيْنَاهُمْ فَهُمْ لَا يُبْصِرُونَ۔ قرآن گوشگاں کہ اشان اللہ پاک فرمانی ما انچیں پردے دیما وشن چی یکے ندیست۔ اینو درو انتظاراں کہ کدی تحت سرا چی واجہ پاد کے، ابزاں حضرت علی پاد کے در کے پہ نمازا ما قتل کن۔ آ زمانہ بھی غیرت بوتا کہ کسی لوگا دور مکن و لوگا کسر مرو، لوگا جن و چکانی دیما مرو۔ نو انچیں دور اتکا غیرت ختم بوتا، نو وتی لوگا دور کنا، لوگے توکا پترا، نو لوگے تہا کان، آ بھی عام مردم نہ، ہما جو چی مردم بگوشیت۔ تو منی عزیزاں، وقتی کہ حضرت علی صوبہ پاد ات، نو ہر کسا وتی سرارا دست سرا جتنت کہ ما، مئے دیما درتکا مسئی دیا، ما ودی پترگا چتی ما درت راہ یقین ہے۔ تو سیدھا واجہ زیاں رخت سفر بست و شتن سفرا، قصہ مختصر۔ اور سیدھا وقتی کہ شتن سے روچا چی بعد غار ثورا، غار ثور انچیں برزیں غارے، مرچی بھی سستیں مردمے غار سر لکپ نہ کنت۔ اگر کسی برو تقریباً آرا 2 گھنٹہ وتی لگاں تاکہ اود سر بہ بیت۔ تو حضرت ابوبکر صدیق نبی کریم صلی اللہ علیہ وسلم آرا بڈا کو تو کوپگا کو تو اود برت و سر کت۔ یقین بکن، واجہ را بڈا کت۔ اور غار توکا کہ پترتا ڈائریکٹ اللہ حکما چی موکوا کدو بست۔ یہ عنکبوتا کدو بست۔ وقتی کہ پدگیر اتکا، ایشان دیست کدویں، گڑا ایشان وہ ہچ شک نکو کہ ادا کہ یکی برو چون کدو بی۔ تو حضرت ابوبکر فرمائیں، یا رسول اللہ، یہ وات کو سر بوتا۔ یہ ما قریب ہاں، آئی خطرہ وتا چی نہیں، آئی خطرہ ہمیشہ واجہ را تکلیف مدیا۔ اللہ رسول فرمائے، غم مکن، اللہ مئے گوما گون انت۔ یہ واقعہ را اللہ پاک سورہ توبہ توکا وشیں اللہ پاک انداز وتی انت۔ ما وس بکنا آئی ترجمہ، یقیناً کہ آ نورانیت آ چیز بوت نہ کنت۔ کاش کہ یکی عربی بزان ڈائریکٹ بسمجھی، آئی را دگہ مزہ ہی کیت۔ سبحان اللہ، رب فرمانگا انت، الا تنصروه فقد نصره الله۔ اگر کسی تئی مدد تا نکا، اللہ وت کافی تئی مدد تے کنگا۔ ثانی اثنین، اللہ وت کافی تئی مدد تے واسطہ۔ اذ اخرجه الذين كفروا ثاني اثنين اذ هما في الغار۔ وقتی کہ آ درتکاں چودا چی، کافراں آنا چودا چی کشے، کافرانی ظلم وجہ چی مکہ اش خیر آباد گوشت، کافرانی ظلم و ستم وجہ چی وتی مکہ لوگ و جاگہ اش یلہ داتا، وتی بیت اللہ اش یلہ دات، اللہ لوگ اش یلہ دات۔ اللہ رسول آخریا کہ بیت اللہ را چارگا گروگا زار و فریاد شروع بوت۔ من وتی چمانی گوما دیستاں چی مردم، خدائے قسم، آخری گندے شنی الوداع بی روگا وتی ملکان چو گروت تئی دل درد کا۔ یقین کن ای چینے مردماں بری کجے، یعنی کہ چو پٹکوکیں مردماں کسانوکیں مزنیں چو دراجیں مردم نیاں، من دیستگاں اشارا جنین چہ مردین زار و قطار گریوگاں، اشانی آخری الوداع ایں۔ تو ای جاگہ سگت نہ کنے۔ انچو جیسے کہ گندے یکی وتی ہچ مثال نہیں دنیا توکا۔ یعنی کسی سفر برو وتی جن و چک مات و گوارانی گوما بھی آخری چو نگریت۔ لیکن ای بیت اللہ را آخری گریواں۔ تو نو سوچ بکا محمد عربی سرا چی گوست وقتی کہ بیت اللہ یلہ دات۔ تو اللہ پاک فرمائنگا وقتی کہ کشت کافراں ہما دوئیں دوست، ثانی اثنین اذ ہما فی الغار، وقتی کہ غار توکا تا۔ اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا۔ وتی دوئیں دوستانی توکا دوستا وتی دوستارا گو غم مکن، اللہ مئے گوما گون انگو۔ ہچ پریشان مبو، اللہ مئے مددگار انت۔ بلی اتکگاں سر بباں، بلے اللہ مئے مدد تا کنت۔ اللہ پاک فرمائنی من سکینہ نازل کو، فانزل اللہ سکینہ، اللہ سکینہ نازل کو۔ اللہ پاک فرمائنی من مدد کو گو ہما لشکراں کہ شما کس دیست کت نہ کنے آیا۔ اللہ پاک فرمانی، وجعل کلمۃ الذین کفروا السفلی، من اللہ کافرانی دینا، کافرانی مذہبا، کافرانی شریعتا، کافرانی زورا، کافرانی گپا، کافرانی قوت و طاقتا جہلاد کئی، من اشانی قوتا ختم کئی۔ وکلمۃ اللہ ہی العلیا، اور اللہ فرمانی من وتی کلمہ را بلند و بالا کئی۔ مرچی بلی ای پریشان غار ثور چیر انت۔ مرچی بلی کہ رخت سفر بستگ و روگایا، ملکا یلہ دیگایا۔ لیکن اللہ گوشی منی وعدہ ایں کہ ما اشانی گپا بلند کئی، آخر کہ اشانی فتح بیت، آخر کہ اشانی حکومتی بیت، آخر کہ اشانی مستری بیت۔ انہ عزیز حکیم، چیا کہ عزیز و حکیم ذات اللہ انت۔ اللہ پاک ہما وڑ گوشت، ہما وڑ کت۔ تو منی عزیزاں چدن چی شتنت اور اودا راہ بازیں قصہ بو، وقت انچو اجازت نہ دنت۔ ام معبد قصہ درمیانا کہ درمیانا وقتی کہ شتاں اودا سر بوتنت تو اودا مردم درو ساری اچ انتظار آتاں، گونڈواں نعت خوانی کو، طلع البدر علینا من ثنیات الوداع وجب الشکر علینا ما دعا للہ داع۔ گونڈواں یعنی کہ درو انتظار آتاں کہ واجیزی بیاں، واجیزی کہ نمودار بوتاں، گلا بال بوتاں۔ تو دا حضرت ابوبکر صدیق وقتی کہ شتاں واجیزی مدینہ، تو منی عزیز مدینہ توکا نو اسلام ترقیاتی کار شروع بوتن۔ چونکہ موضوع حضرت ابوبکر انت، تو حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ ہر موقع مسلمانانا مزنی طاقتی دات، ہر موقع مسلمانانا قوت دات۔ یہاں تک کہ منی عزیزاں، آ روچ ات کہ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ای دنیا یل دات۔ اور واجہ ای دنیا، یعنی کوڑا ای دنیا یل دات و واجہ، یعنی ای دنیا ہر الوداع کت۔ نو صاف ظاہر انت، سجیں ذمہ داری صحابانی سرا اتکا اور صحابانی توکا بہترین، مستر، افضل تر حضرت ابوبکر انت۔ تو ای بارہ گپو کہ ما کیرا خلیفہ بہ بنائینا۔ تو مردماں گو نبی کریم صلی اللہ علیہ وسلم وتی مرض وفاتا کیرا نماز فرماتا، ہمارا خلیفہ بنائینے۔ سبحان اللہ۔ کیرا واجہ نماز فرمات؟ حضرت علی وڑی مردماں وت گوشت کہ ما، منا بھی واجہ دیست، واجہ ابوبکر را دیست، بلے منا نوشتی کہ تو نماز بدے، ابوبکر را گوشتی نماز بدے۔ لہذا ما متفق ہیں کہ ابوبکر مئے خلیفہ بہ بیت۔ یکے اعتراض نہ کت۔ حدیث توکا پچ کن بچار۔ سبحان اللہ، اللہ رسول فرمانگا، مروا ابا بکر ان یصلی بالناس۔ ابو بکر را حکم بدیے کہ بلی مردمانا نماز وانینی، مردمانی امام جوڑ بیت۔ بی بی عائشہ گو، منی پت نرم دلی تی، مصلی سرا چون اشتات کا، گوشے تو بس من چی گو ہما وڑ بکن۔ تو حضرت ابوبکر صدیق نماز دات۔ اللہ رسولہ پوری دنیا دیما ای گپ ایر کت کہ منا چی بعد خلیفۃ الرسول اگر کسی بی ابوبکر صدیق بیت۔ تو ابوبکر صدیق مسلمانانی خلیفہ بنت۔ وقتی کہ ابوبکر صدیق اے روچا کہ اللہ رسول وفات کنت، تو حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ گندگائیں مردم چہ پریشانی چہ منتشر انت۔ حضرت عمری وڑیں مردم آرا زہم گون انت۔ ہر کا بگوشی محمد وفات کتا، ما ای سرا چہ تنا جدا کئی۔ محمد شتا وتی اللہ ملاقات، انچو کہ موسیٰ کوہ طور توکا شو واپس ات، واجہ بھی انچو شتا واپس کیت۔ لیکن ابوبکر وس کت، عمر منت خاموش بو۔ عمر یعنی کہ یکدم زانی پریشانی انسان سرا کہ مردم ایوڑی گپ جت، فرط محبت، فرط عشق۔ تو ابوبکر ات منبر سرا، مردم درو جمع بوتن۔ حضرت ابوبکر انچیں یک وازے کت کہ حضرت عمر ای وازے گوشدارگا چی بعد مکمل طور پر وتی یعنی کہ ما سردی توکا اتک و برابر بوت۔ واز چہ واز است۔ فرمانگا لگے، اما بعد، فمن كان يعبد محمدا فإن محمدا قد مات۔ شمے توکا ہر کسا کہ محمد عبادت کتا، ہر کسی خدا کہ محمد بوتا، گڑا محمد وفات کت، آئی خدا وفات کت۔ چونی بلائیں گپی۔ فرمائیتی، ومن كان يعبد الله، بلے ہر کسا کہ اللہ عبادت کتا، فإن الله حي لا يموت، اللہ زندگی تو آرا موت نے، لہذا تی اللہ و زندگی تو چہ پریشان۔ ہر کس اللہ عبادت کتا، اللہ زندگی۔ نو دیما قرآن آیتی ونت، وما محمد إلا رسول قد خلت من قبله الرسل أفإن مات أو قتل انقلبتم على أعقابكم۔ محمد رسول، انچو کہ ساریا چچو رسول اتکا۔ اگر محمد شہید بی بی یا وفات بی بی، گڑا شما مرتد و بے زانا، شما وتی دینا یلا دیے، اسلاما یلا دیے، شریعتا یلا دیے زانا۔ اللہ پاک نیمگا چی سوال ات، اگر محمد باندر روچ وفات بی، شما وتی شریعت یلا دیے؟ اگر کسی وڑکاں، فلن یضر اللہ شیئا، اللہ را ہچ نقصان نہ دنت۔ آ اللہ را ہچ نقصان نہ دنت۔ اور اللہ ہر کسی بدلا داں کہ چی کنت۔ تو منی عزیزاں، نو مردماں زانت کہ ابو بکر خطبہ چی بات چچو میں توکا تسلیت فرق ات۔ نو مردم یعنی کہ کولے ہم انڈیا والانی شانتی بوتا، شانتی برابر بوتا۔ تو منی عزیز، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دستا مردماں بیعت کت۔ خلیفہ بوگ ضروری ہے، خلیفہ کے بین وار حکم دا چی کنگی۔ نو نبی کریم صلی اللہ علیہ وسلم مطلب بارہ گپ بو، واجہ غسل کے بداں، واجہ کجا دفن کنگ بی بی، واجہ جنازہ کے بوانی، درو مسئلہ مسائل تا بغیر خلیفہ چو حل با۔ تو پمیشا اول خلیفہ مسئلہ ات کہ خلیفہ کے بی بی، خلیفہ مقرر بو، حضرت ابوبکر صدیق فیصلہ کت۔ تو حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ وقتی کہ خلافت رسے تو ملک یعنی خلیفہ بنے، اولی تقریر، یقین بکا مروچی میں وزیر، میں مستر، چاہے تو کجام ادارے مسترے، کجام ادارے توکا تی مستری چلگائیں، چاہے تو پولیس آئے یا کجام ہی نیمگ آئے، چاہے تئی یعنی کہ کجام طرف آتی مزنی، تو بایدیں حضرت ابوبکر گپاں گوش بدار۔ میں وزیر گوش بدارنت، میں سربراہ گوش بدارنت۔ حضرت ابوبکر چونے گپ جت اور آ گپ مرچی مارا چچو ضروری ہے۔ تو منی عزیزاں، حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ مردمانا جمعہ روچا، اولی جمعہ وتی خلافت اعلان کت، وتی امیری کے مردماں واجہ را خلیفہ بنائینتگت، فرمائیتی من نوں شمے خلیفہ ہوں مچی کے۔ یا ایھا الناس، او مردماں، فانی ولیت علیکم، منا شمے سرا ولی و امیر مقرر کنگ بوتا، ولست بخیرکم، من چر شما کسا چی شتر نہ ہوں، لیکن چونکہ شما مشورہ بوتا، منا شما خلیفہ کتا، لہذا من نوں کہ شمے امیر ہوں، فان احسنت فاعینونی، اگر من شری کی منی مدد تا بکنت، منی شریں چیزانی گوما گوما تعاون بکنت، و ان اسأت فقومونی، اگر من غلطی کئی منا سیدھا کنے، منی اصلاح بکنت، منارا بگوشے کہ تو دا غلط ہے۔ الصدق امانہ، راست امانت تی، والکذب خیانہ، دروغ بلائیں خیانت تی، دروغ بلائیں رسوائی خیانت تی۔ والضعیف فیکم قوی عندی، شمے توکا کمزوریں لاچاریں مردم منی کرا طاقتوریں، حتی اضیع الحق، تاکہ من حقا را وت پچ گرین و دئی۔ تو اگر کمزور ئے تو منی کرا ئے، منی نیمگا کائے، ما حکومت تو من ترا طاقت دئی، تئی حقا ترا گرانی دئی۔ یعنی اصولی گپ جنگا انت۔ و انشاءاللہ گوشی ما ہمے وڑ کئی۔ و باقی ایش انت کہ اگر شمے توکا یکی گوشی ما قوی ہوں، والقوی ضعیف عندی حتی آخذ الحق منه، شمے توکا ہر کا وتارا قوی کا، واجہ کار کا، وتارا ظالم و زبردست کا، گڑا منی کرا ضعیف، ما آئی دستا دمانا پروشی۔ من گڑا آئی ءَ را پیش داری کہ تو چونیں قوی ئے، چیا کہ ما حکومت و طاقت منی دستا ہے۔ فرمانگا لگے، الجہاد فی سبیل اللہ، مردماں اے چیزا بزانت کہ جہاد فی سبیل اللہ ہما چیزیں کہ اشیا بکنت، اگر شما نکت، لا یدع قوم الجہاد فی سبیل اللہ الا ضربهم اللہ الذلہ، اگر یک قوم جہاد یلہ دا، اللہ قوم را ذلیل و خوار کنت۔ لہذا جہاد کدی بھی یلہ مدیت، وتی جہاد کدی یلہ مدیت، اور کدی بھی فاحشیں چیزانی نیمگا مرویت، شراب و زنا و بدکاری نیمگا، کہ آ قوم کی وڑ بکن، اللہ آ قوم سرا بلا و بیماری مصیبت دور دنت۔ اور جب تک ما اطاعت اللہ و رسولہ، جب تک ما اللہ اطاعت، اللہ رسول اطاعت کی، شمنی اطاعت بکنیت۔ فإن عصيت الله ورسوله فلا طاعة لي عليكم، اگر ما آ روچا اللہ و اللہ رسول اطاعت یلہ دا، شما بھی منی اطاعت مکنے۔ اے گپ جتا، پدا فرمائیتی، قوموا الی صلاتکم، پادا وتی نماز صفا برابر کنے، گپ جت۔ یعنی جمعہ خطبہ دا مردمان۔ یعنی تو اندازہ بجاں چے وڑا یعنی طاقت وتی پیش داشت۔ وقت اجازت نہ دیگے منی عزیزاں۔ حضرت ابوبکر صدیق وقتی کہ دور حکومت شروع کو، گڑا منکرین زکات انگو ما زکات نہ دیا۔ چا کپا مرتدین انگوشت، مسیلمہ کذاب نبوت دعویٰ کت، اسود عنسی نبوت دعویٰ کو، حتیٰ کہ جنین سجاح نامین ایشی بھی نبوت دعویٰ کو، من چا پش بکپی۔ اور پدا نبی مردینا، نبی جنینا وت مت سور کو، مسیلمہ و سجاح دوئینا سور کو، دو نبی یک جاگہ یکی لوگے توکا۔ یعنی دوئیں دروگی نبی۔ حضرت ابوبکر صدیق اشانی طرفا فوج کشی کت اور اشانا درسرا 1200 بلائیں جیدی صحابہ شہید بوت۔ 1200 جیدی صحابی شہید بوت۔ تو بہرحال حضرت ابوبکر صدیق پوری دنیا را پیش داشت کہ محمد آ چی بعد دگہ نبی نیست۔ تو منی عزیزاں، حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ پشتا یک بلائیں دروگی من لوٹی گیا، دروگا حل بکنے۔ اے ضروری چیزے۔ اے گپاں چی کدی بھی خوش بہ بے کہ اے سکی زبردستیں چیز انت۔ ذگریاں وتی کتاب توکا لکھتا، اگر ذگری گوشی من نہ منی، میں کتاب توکا نیتیں، واللہ اگر من ثبوت نہ دا، من ہرچی سزا انت۔ ذگریاں وتی کتاب توکا لکھتا کہ حضرت ابوبکر نبی را جست کو، قال ابوبکر یا رسول اللہ، گوشتے یا رسول اللہ، مسئلتی، یعنی عربی بھی نہ زان، تو زانے کہ یہ عربی بالکل میچ نہ کن، بے وڑی عربی، صحابانی نبی عربی چو نبی، مسئلتی منا جستی از گون تو، متی خروج المہدی؟ قال رسول اللہ بعد مماتی، یعنی عجیبی نبی زبان وڑی عربی وچ کدی در نیتکا۔ منی مرگا چی بعد گوشی، منی مماتی چی بعد، وقتی کہ سن 977 بی گڑا مطلب اشی کہ مہدی کیتی، اور آ مہدی کیتی، آئی نام منی نام، آئی پتے نام منی پتے نام، ماتے نام منی ماتے نام۔ آخری حدیث ابو داؤد ٹکرا را یجا کتا، دروگے گما یجا کا سلائی کتا۔ ترا علماء کرام گو دروگے سلائی کلنا، تو نندے دروگ سلائی کنے گو نبی حدیثانی گوما۔ تو منی عزیز، پدا ہمیشہ وتی کتاب تو لکھتا، ہمیشہ کہ نبی وتی صحابانا گوشت کہ ما اولی، ما یعنی آخری نبی ہوں۔ تو اللہ پاک ناراض بو، جبریل را دا، برو منی نبی را معراج بیار کہ منی نبی چشیں گپ جتا، نبی را معراج آرگ بوت۔ اور اللہ پاک فرمائیں کہ تو گوشتا کہ ما آخری نبی ہوں، منا چی بعد دگہ نبی نیست، لہذا ای مردا گندے، ای نور پاک نور محمد ہے۔ نو نور پاک گو کہ تو احمد ہے، ما محمد ہوں، لہذا محمد یعنی کہ من ہوں، تو احمد ہے۔ او من ترا پہ بخشش وتی نام استعمال کنگ ترا کلی، جب تک دنیا تو رو من نام استعمال کا، بلے حقیقت اش کہ من پدا آخری نبی ہوں۔ قسم پہ خدا شنی کتاب توکا مانے۔ اور پورے قرآن یعنی اسی کے نور پاکا تاویل کتا، یعنی قرآن توکا نو ما شما ہرچی گنداں محمد نام، ہرچ آیتی، ہر گپی در اصلا یعنی اے محمد نور پاک ہے، یعنی کہ بارہ ایشاں سمجھاں اور ترجمہ ہمانی کناں۔ یعنی ہر جاگہ محمد نام ہے یا ہر جاگہ قرآنی آیتاں درستاں وتی نیمگا براں کہ میں نور پاک تاویل قرآن کتا۔ یعنی عجیبیں ظلم اور ظلم انتہا، ہمینچو اے ظلم بارہ بگوشے کم۔ تو بہرحال اللہ پاک ہدایت بدا میں ذگری قومارا، او بے انتہا یعنی کہ واللہ کہ راہ چی ردیں، اللہ پاک شان سر وت رحم بکا، مرگا چی بعد بارے شانی چی حال بیت۔ تو انشاءاللہ تفصیلی موضوع یعنی کہ ای بارہ من گپ جی انشاءاللہ ضرور بضرور، ضرور بضرور انشاءاللہ۔ اور ما و شما بایدیں چو بے سد مباں کہ ما و شما گوشاں پرچہ یارو ذگری نام آگی، ذگریا تئی قرآن اغوا کتا، تئی پیغمبر احترام ختم کتا، تئی پوری شریعت را تہس نہس کتا، تئی پوری شریعت مزاج تہس نہس کتا، انگا من تو حیران۔ بایدیں من تو حیران مباں۔ تو منی عزیزاں، حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ بارہ نو آخری گپ، ایشی چہ بعد پدا انشاءاللہ بیان ابھی ختم کئی۔ حضرت ابوبکر صدیق کے بارہ قرآن آیت نازل کو، وما لأحد عنده من نعمة تجزى إلا ابتغاء وجه ربه الأعلى ولسوف يرضى۔ یعنی اللہ وتی رضا خاطر ہرچی خرچہ کنگا انت۔ اللہ رضا خاطر، ای درو اللہ خاطر، ای کسی دیگه احسان و بدلہ نہیں کہ دیگا انت، اللہ رضا خاطر انچو خرچہ کنگا انت۔ اور اللہ پاک فرمائنگا انت، اللہ گوشی کہ ما ہم اشرا خوب دئی۔ اللہ فرمائنگا کہ من بھی خوب چرشی چی راضی۔ وقتی کہ حضرت بلال سرا ظلم بوگا تو حضرت ابوبکر شو بلال زورگا تو آئی قیمت را سک باز کت۔ حضرت ابوبکر ہمینچو زر دات۔ مردمان گو ای سیاہیں بلالی واسطہ انچو زر تو دیے، بلے شنا چی معلوم ہے کہ سیاہیں بلال چی؟ تو بہرحال حضرت ابوبکر پدا عامر بن فہیرہ، ام عمیس اور دگہ بازینی، مطلب اشی کہ ہمیں وڑا بہا زرت۔ تو مردمان گو بچار اشی عقلا کہ رو سیاہیں غلام و مولد و انچین بہا زوری۔ حالانکہ اللہ پاک قرآن توکا حضرت ابوبکر تعریف فرمائے، قرآن توکا اللہ پاک ای آیت را جاگہ دات۔ تو بہرحال حضرت ابوبکر صدیق ہمینچو تعریف بھی کم میں۔ حضرت ابوبکر صدیق چہ نبی چی 2 سال کستریں۔ نبی کے وفات بو 2 سال بعد ابوبکر وفات بو، یعنی 63 سال عمر برابر یکی وڑا بوتا۔ واجہ بھی دوشنبے وفات، ابوبکر بھی دوشنبے وفات بو۔ تو بہرحال حضرت ابوبکر یک روچی بی بی عائشہ ہما ٹیم اللہ رسول زندگ و حیات وابی دیست کہ منی حجرہ توکا چار ماہ اتک۔ وتی والد صاحب ءَ جست گوشی مانا چی؟ گڑا معنی ندات، جوابی ندات۔ وقتی کہ اللہ رسول وفات بو، گڑا ابودا بی بی عائشہ حجرہ توکا دا، یعنی کہ دفن کنگ بو واجہ۔ تو حضرت ابوبکر گو تی وابے یک ماہی اتک۔ سمجھتے نا؟ وابے یک ماہی تعبیر بو۔ یعنی دیمان وب سمجھ۔ رند حضرت ابوبکر وفات بو، ہمیں دے جندہ دگہ ماہ۔ حضرت عمر وفات بو، ہمیں دا یک ماہ۔ چارمی ماہ بچتا۔ چارمی ماہ کہ حضرت عیسیٰ وقت کہ کیتے قرب قیامت تا۔ تو حضرت عیسیٰ پدا ہمودا دفن بی۔ تو منی عزیزاں، باز باز یعنی کہ من تو باید فکر مند بباں وتی اسلام بارا، دین بارا، دعا بکنت کہ اللہ پاک مارا شمارا دین اسلام ہمیشہ سعادت نصیب بکن۔ اور دعا بکنے میں بھائی صادق رحیم جان واسطہ، عبداللہ ایرانی، حبیب خدا بخش مسقط عمان، نعمت اللہ واجداد، محمد آصف، اللہ شاہ آباد بکن۔ اور خاص کر بھائی عبید اللہ جان، بھائی عبداللطیف جان، اللہ شاہ آباد و کامیاب بکن۔ اور میں مخیر حضراتانی واسطہ خصوصی دعا، اللہ پاک آہانا دن دگنی رات چگنی ترقی نصیب بکن، اللہ پاک آہانا آباد بکن، اللہ پاک آہانا خوشحال بکن۔ وما علینا الا البلاغ، وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔